السلام عليكم ورحمة الله وبركاته داود يا شهد قيمة يقدر انت مدن وكسور دوادا برنامج آنكو ايغي نو حفلت حريتان او لو سميي ارضايدا حفدق قرآن كريم كبرتا مدرسة ابو بكر الصديق كتالا مس حفداسي سيديدا دي مغالة الشنيلي مناسبة لغو سواف ميري سنة دوكسيات كا مادام اولا غلا يبشي براكي سنة ربضان ايا وحا لوقب تيار ديدا وحكا براتا مدرسة داسي وعانا كسو قيب غلي مناسبة دا حريتان كا ارديدا حفلة داسي لو سميني يسيدو كلا قيبها كلا دواني بلشد كوردغان حافظ داسي علماء الدين ايو مرتي شرف كلا وعانا حفلة داسي كود دافورينا النشيدة نوقاضي ان ارديدا نوقل سعود أبون ذلك مدرسة ده أم بان وحير إني قلت الماما يا إن شاء الله تعالى إن أرت النسيب كأنه أدبو في عيني هاي فاني نمينه وحبان قبلنا أراني مينه ذلك هذا كيسان نين وح قبلنا يا هذا ذر تدقي بك الضم بيس ذلك هذا كيسان دقي دابا إسكاله بعدين مدرسة ده أنا أساسي ee lacagta la ii soo dhigay duqeyda baan la tashado waxaan idhi warbal warama halkeen wax ka dhigna aabo kelimada aan ku farxay ee odayada ka haya waxay tahay aabo waan kugu farxanay guriga ilaahayba waan kugu aaminay madrasadaana annaka kugu aaminay allah ku garab galee aabo wad bay idhaahdeen waa kelimada ugu fiican ee duqeyda ay idhaahdeen arqalada fara badan ay culum hoggaaminaysaa madrasada ka hor timid waxa uu jilib dhigay waa duqeyda weeyaan dadaalka waxa soo gaadhsiiyey maanta dadaalka waxa soo gaadhsiiyey halka waa duqeyda oo na garab gashay weeyaan allah ka jisaysii aamin dhaada ilaah ka jisaysii duqeydu waxa weeye ilaahay baan uma aragtaanay ha ka abaalmariyaan leenahay ta kale labaad waxaan ku tala jirnaa insha allahu tacaala madrasadna aasaaskii ugu horreeyey waxaa iska lahaa niman qurba joog oo dibadaha jooga halkaabay soo gaadhsiiyeen dadaalkii waan ballaariyey kolka hore anigii iyo kanbay naga dhexaysay
كل كين رجعي يرهدين أريتال كي يهال كابو جوكسدي دقة حاجة حاج محمود يان ترى ذا ولد تجي وين قاتيو سدا أو إني شيء جي بعد يا دعديو بلنقاط فربنا نوان هينا مسؤولية دينا وانا نجا قاضي ماذا حقينا تلبيس تو هاد دواي سعوتها مركا إلهي يا كجزاي سي حاجي أنا أنت واحد كحجة أرضي ذيني وحبرنا يسي قيبنا الدلال كوي واضح ركتين وهو دينا شيد ذيه بإني قاضيان قيبنا قبله هنا وإني هدني هنا يكويو نشيد ذف ربنا وإني قاضي دوناني أسماء فربنا أن أنا قو كلمة داني أرانا أي واحد تاي وردين تالسكو قرب جوكسدو دين تالسكو قرب جوكسدو دين تو أنك أباهنا إيادو نوم أباهنا إنا نحن نزلنا الذكرى وإنا له لحافظون بلايد إلى الدين كيس يسقى إلى الصدى عدوا إلى هاي رالك يهين يسقى أدر صدى جنود ربك لا يعلم إلا هو إلى هاي جنود دي سيء عيد مديسة عد قرن يسعى مجر تعدوا دون إلى الدرسان يا دين تيس فلهن كدوا عيسنو إلى هو شقارة الدين النقدك هن كودوا دعاء رسنو أروتنا إلى شقارة الدين ذاكدكو dadku waa laba mid mid shaydaan buu shaqeeyaa amba culumaha noqdo amba shaydaan han noqdo amba shariif han noqdo amba wali han noqdo mid shaydaan buu shaqeeyaa midna ilaahay buu shaqeeyaa taa qaybta ilaahay u shaqeysa han noqono soo diyaar uma tiidina caawa waxaan insha Allah taala inii balan qaadayna madrasada oo arday ay ka haflaxdo ayaan inii balan qaadayna ilaahayna waa la kaashanayna tabaaraka wa taala geed dheer iyo geed hoosana waanu fuulayna cidii nagala hor imata arinta wanaaga ee wadnana bulsho idinka ku filan idinka ku filan dadaalka diineed ila inta aan ka dhimanayna waan wadayna ani gurigeyga waa taqaanan de waa halka waad halka aan deganahayna waa taqaanan laygama keen waramayo ilaahay baa nasoo hadiyay hidaayada ilaahay baa leh qofka wanaalka iyo wanaag haduu wado waa lagu taageeraa ragga dhalinyarada ila fadhiya madaris bay xukumaan madarista magaalada ugu shidan iyo waliba hayaan madari madrasadeena waxaan rabnaa madarista iyo kuwa ka sii horeeya inaan higsino insha Allah taala waa rag dhalinyar ah wey magaalada waxa wax ka bedelay waa dhalinyaro diineed baa u kacday ila khayrasi magaaladu sidii hore ma aha dhalinyartii magaalada u dhalatay ayaa magaalada wax ka bedelaysa akhlaaqiyan iyo diin ahaanba madarista inta leeg ee magaalada u dhalatayna waa dhalinyaradii magaalada ka soo jeeday waxa wax baraysa dadka waanad aragteen tartan baa ka dhacay hadda magaalada dhowr iyo konton qabare iyo waxa isugu yimid dhowr iyo konton arday gabadh baa nooga qayb gashay gabadha waa laga yaabay xikmadeeda darajadii ugu fiicnayna way ka gashay ardaydeena yahay dee gabadhaana waa nihor keenaynaa insha Allah taala annakuna hadiyad baan u diyaarinay iyo shilimaad waxaan idin leenahay walaalayaan aruurta waxbarashadeeda aan ka fikirno hooygii ay wax ku baranayeenna waa ka ardaydii in la soo xireeyo loo baahan yahay waxaan rajaynaynaa haduu ilaahay idhaahdo sanadkan cusub iyo madrasad cusub iyo waxbarasho cusub iyo dadaal cusub oo kii hore ka duwan ayaa inila garab joognaa idinka waxaan iniga rabaa ardayga moraalkiisa inaad siisaan ardayda inaad garab gashaan annakana diintaad nagula garab gashaan macallimiinta moraalka aad u dhistaan ardayda moraalka aad u dhistaan diintana gaadhan ka wada qabanno macallimiintana ilaahay oo noo hanuuni ilaahu iyagana noo adkee waxaan u malaynayaa culimo cilmi laa meesha fadhida inaan cilmi ka hadla ma aha anugu laakiin yaroo tusaale ah inta yaree tusaalehii waxa weeyaan haddaynan hooyadu habeenkii fiidka hore ayna qoosh ka xashin cadceedu korkayna soo bixinna ayna salaad u kicin oyna ilmihii yaraa hore u kicinin
آيات القرآن كما قاريس آيات القرآن كا القرآن كهاتي أين دش أن كم قلوا لبتهدوا ليه لكن وحمشة الله القرآن كان محوها إسقو وكو أمره وحدابه كليه وحان السبب القرآن كليه مرك وحى إسكوميتا هو يدي إلمها كلس ودرتامس القرآن كا يجمع عليك دقيقي وأسكو أجري إلى هاي أطيء وضد كور أجر وضصيو وهذا كمان نصقاوي مركب برشة ميت برورن معلمين تنا ميت برورن يا برشة ميت بان أورن يا يو لشة أن كل تدالو قرآن كأي برتان وهذا عضاء إسكول كا كركو إلمه تجي إسكتاي كبدة كركا إسكتاي ما يرو بيقب وقاده وكبد وحطقه ومعصية كبد وحبا ما ديني ما كله قرآن كتغينا يوحا كأجر بضان أضو قرآن كإلمها كتر بيئيا كأجر بضان دلي بالي نين حوك لالا صوتي رو معالكي صوتون هيا دبتايلة هيا رداس إسقول كنا إلمها يوتبن لسو دلي مهد لكريس إلهي ها إن برنسيو قرآن كا والدين تو وليبا دمر كأنا وحان قطر تارميا وغنى دعينينا إنا يدش كل التدالان مدرسة معلمين تمد بانورانيا حتى علينا أنا كعاجسين وذوقتين إذا كان نقع علم بضن محان مقليي قرآن كان واحد بيرما آيات كلية تضباطا ملاك لصور نادعين بالشي وآيات كلية ملائكتنا توعين إنه قادي كره نبا ما محايا لي أنبياء دي بقى قادي كره ملك وحيار ماهي مركز وحان لي هاي معلمين تي سيدا وددالة والدين تونا سيدا هذا كارتيغنا مدان ورانيا مدان ورانيا وحويا وروان كسي جيدنا مدرسد وان كسي جيدنا شاخ وخير الله سيو وحبو الشيخ شيخ خاص وها او شيغي علمنا وانو قادنينا وانو وانو قادنينا تصالنا وانو قادنينا وها ويان مدرسة دن سيبا كارتيغا سيديداد ايا انت يدا صور راعدا انان ايغا نويا مدرسة دا انان ايغا نويا عالمين جي نبي غيسان مدينينا مدينينا معلمين جي نبي غيسان مدينينا مدينينا نفع بين نبيين وحوى بين طارين ناجحون ناجحون إن لنا ناجحون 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 إن لنا ناجحون اسمعوا يا حاضرون إن لنا ناجحون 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 إن لنا ناجحون اسمعوا يا حاضرون نحن ناجحون ربي ديني نوافجيان مدينينا مدينينا نبي ديني سبنا بانكو صليينا كصليينا ناجحون ناجحون إن لنا ناجحون مدرسة دن وقت قال تأسيسي ويدا وي لكن واحد نعمضه إن لغو فرحه أو لغو فانا سنت كان إميكا أو حفظ قرآن ترتن كي لوقف تي مدرسة ده المجال ده ويكا قيب قشي مدرسة دني ولا ليال ونعمتك لقو الحمد لله رب العالمين اللي إلى ذاي تاي مدرسة ده وحي الله أنا قاريسا أو لا ترتميسا مدرسة ده كلا المجال ده كجيل لا ترتميسا وامل ولا ليال وحولي بقى نعمضه أو آذي آذوين ما أنت مدرسة ده كلا قاب ما هيان ما أنت وحي كبرتان أو وناكسن سيدا قلبا عصبة ما أنت إذنكو عريسان ما يلفي عن أو عيالك اللو دياريي أو أقل لو أوين وهنقار رأه أو عيالك لبدا قلن باي وحكو بران كران أو قبو أه أقل خنجين قد يكو قبتين اللقا قصار أيو أيا إله سبحانه وتعالى آيه ستان إن نعمضا مركا نعمضا لهلو هريراها إنتا لقا قلو إن لكورتان كيغا لقا فكرو والددو أي مدوبان عيالك كور قاريد دو احبر شدو دانا لغوانا تشدو تاسا ولا عيال في عن وحانا قبا قبا دي مناسبة داسي ما ملاد دوكسيقو او شرحي سيدا
أرضي ذا أوسو حلين أرضي ذا كالمها كوباد قاضي إسلامر كاسينا تلمامي إني أرضي ذي وقوة ناكسينيد إدبعا سراك انتاي ماان تابا المرنتان كومو تيستين ددال كي أي سميين وعان الكاسي كو قدوسي عبني كسو قيب قلو كمدها هاويني أرقنا فكا أو ترتن كان أما قرآن كان حفدقا كوغو ليستين إنو قدو أرضي ذي وقوة ناكسينيد islamarkaasi naabaal marina kala duwan lagu doonsiyay iyadoo sidoo kale ka qayb qaadashay tartankii heer degmo oo natiijo ka keentay waana gabadha araga naafada ka ay ka socota Abubakar Sadiiq gudana qiyaarteeda qiimaha iyo qadarinta mudan oo inta ayaan ku soo afmeereyna warbixinteenii ku saabsanayd madrasatu Abubakar Sadiiq ee ku taala xaafadda Sisideedad oo loo sameeyay xaflad xiritaana sanad dugsiyadkii ardaydi baranaysay quraanka kariimka tan iyo kulanti dambe waxaan idin ka tagay nashiidadaasi ay noo qaadayaan hablahiinaasi nabadgelyo ضعيف تودا لنور